سورة احزاب جي آيت نمبر 32 کي نازل ڪيو. هاڻي ڪن انداز سي؟ مسلمان مرد مسلمان عورت، مؤمن مرد مؤمن عورت، ۽ نيڪي ڪري وارا مرد نيڪي ڪري واريون عورتون، روزو رکي وارا مرد روزو رکي واريون عورتون، صادق مرد صادق عورتون، صابر مرد صابر عورتون، ۽ پنهنجي شرمگاهن جي حفاظت ڪري وارا مرد پنهنجي شرمگاهن جي حفاظت ڪري واريون عورتون، روزادار مرد روزادار عورتون، بڪثرت الله جو ذڪر ڪري وارا مرد بڪثرت الله جو ذڪر ڪري وارا عورتون، انهي مڙئي لا الله تعالي مغفرت ۽ اجر عظيم تيار ڪري نه رکي. هي اسلام آهي ڪي رڳو عورت اچي نه رڳو هيترو چئي، الله تعالي قرآن جي آيت کي نازل ڪري ٿو. رب العالمين هي وڌاري ٿو جي اسلام ۾ عورت کي ڪيترو اڌيڪار ڏنيلو آهي، عورت کي ڪرو مقام ڏنيلو آهي ته هي ڌارمڪ اڌيڪار عورت کي ڏني ۾ آيا. ان طريقي ايجوڪيشن رائٽس، تعليمي حق، ان زماني ۾ عورت نه علم پڙهي سگهي نه پڙهائي سگهي. يعني هي وصولي هو دنيا ۾ آمريڪا ۽ برٽن جو اتهاس کڻي نه نيريو ته هي تمام حق عورت کي 1915 ۾ 1919 ۾ يعني سو ڏيڍ سو ٻه سو ورهيه ۾ مليا آهي پر اسلام آلريڊي ساڙها 1400 ورهيه پهلا عورت کي تمام حقوق ادا تمام رائٽس ادا ڪري ويا آهي. ايجوڪيشن رائيس مون وٽ وقت اجازت نه ٿو ڏي، ڪتاب ته الحمدلله پنهنجي مقرر جا مقرر خاص جو سونتاسين، تون ڪڏهن شارٽ ۾ آجي سامهين عرض ڪريان جي ايجوڪيشن رائيس نيرو هي ته ان زماني جي صحابيه عورت کي نيري ڪري ۽ تنهن ۾ ام المومنين ام عائشه صديقه رضي الله تعالٰي عنها کي نيري. عروه بن زبير عائشه صديقه جا هڪڙا شاگرد هئي، هو چئي ٿا جو قرآن جي تفسير، علم الفرائض، وراثت جو علم، ۽ پوء فقه، حرام حلال، پوء مئٿميٽڪس، ان ۾ آئون مان عائشه جهڙو ٻيو ڪو علم وارو نه ڏٺو. ۽ ويچاريو ته ان زماني ۾ عورتون علم جي ڪن مقام ته پڳيون ۽ مان عائشه صديقه وٽانون مرد تعليم ڏنو هيو ۽ انهي وٽان پڙهي ۽ 88 مرد اسڪالر بڻيا هيا. حضرت ابو موسيٰ اشعري چئي ٿا ته ڪڏهن ڪنهن مسئلي ۾ صحابه ڪرام اسين منجهو ته مان عائشه صديقه وٽ ويندا هئاسين ۽ اهو ٽاڻ آساني سان حل ڪري ڏيندا هئا. مان عائشه صديقه مئٿميٽڪس ۾ ڪواليفائيڊ هئا. ۽ وراثت جي مسئلي ۾ ڪڏهن منجهه ٿئي ته معائشه صديقه وٽ وڃي ٿو ٽاڻ حل ڪري ڏيندا هئا. انهي ته اسماء بنت ابوبڪر علم طب جا ماهر هئا. معائشه صديقه جا هڪڙا ڀاڻيجي هئا. عائشه بنت طلحه انهي جا شاگرد هئا. علم الافلاڪ جا ماهر هئا. اگر اوهين هسٽري کڻندا ته ڪئي اهڙيون چيزون آهن ڪي اسلام ۾ عورتون علم سيکاري واريون ٿي ويون، دنيا کي علم ڏني واريون ٿي ويون. ۽ هي اسلام جي تاريخ آهي ڪي موروڪو مراڪش جي فاس شهر جي مدارا. هڪڙيون ٻه ڀيڻون فاطمه الفهري ۽ مريم الفهري هسٽري کڻو اهي هڪڙي تاجر جون ڇوڪريون هيون محمد الفهري ۽ ٽيونس جو رهڻ وارو هو جڏهن مري ويو ته ان جو مال ملڪت ڇوڪريء جي حصي ۾ آيو هي ٻوء پڙهيلي هيون ٻوء وٽ علم هو ته ان ملڪت جو هي ٻوء ڇوڪريون استعمال ڪرو ڪيو ته فاس شهر موروڪو جي مجارا مراڪش ۾ هڪڙي مسجد تعمير ڪيو ۽ ان پئسي سان هڪڙو مدرسو شروع ڪيو. اڄ ٿي 1200 ورهيه پهلا اي اسلام جون ٻه ڇوڪريون، اي ٻه بيٽيون، جنهن وٽ علم جي دولت هئي ۽ جن بن مدرسي جي بنياد رکيو، قسم خدا جي اڄ 1200 ورهيه ٿيا اهو مدرسو چالو آهي.